Donc la deuxième étape, on va. Ah, l'intérêt de l'injari, c'est quoi? Pourquoi on met injari? Je veux dire, le khata al-sha'i, les dîmes, qu'est-ce qui goule que pour renforcer? Renforcer quoi, Ben? Renforcer la liaison. Pour optimiser le profil. Bien. Et là, s'il optimise le profil et le jardin. هي اللي كان رونفورسير فوالا دونك ديجا شرحي لي سامع من انت دونك بالنسبة للجاري Donc, normalement, les diagrammes du moment qu'on va trouver les traverses, si on isole la traverse, parce qu'on a dit que la traverse, elle fait 10 mètres. Elle fait 10 mètres. Alors, d'abord, en vert, je les redessine. Bien sûr, il est encastré, on a dit qu'on fait les extrémités, qui font avec platine. كنا درنا بلاتين ياك باقي ما درتش معاكم بلاتين شوف ولكن ماشي هذا سي لوكازيون غنديروها هنا اوكي كاملين سيبنا كاملين لا دونك 10 متر نورمالمون سي جو ديسين هذاك لو ديغرام ديال المومون فليشيسون يبغى تيتخ كوم سا باغ اكزومبل هنا غيكون واحد المومون في لو بوان ا Il y a un moment sur le point B. Maintenant, je prends des valeurs, par exemple, aléatoires. Par exemple, je ne sais pas, d'ailleurs, 20 tonnes fois mètre. Alors, 18 tonnes fois mètre. On a au milieu, quelque part au milieu, on a qu'on a moins, négatif. On a qu'on a plus, maintenant, 8 tonnes fois mètre. اوكي ورد ديسيني داك لو ديغرام يخرج لينا بحال هكا تقريبا هذا هو لو ديغرام ديال مومون فليشيسون اللي غادي يخرج لينا دونك ايسي بور ديمونسيوني لا بوتر انا بوزيتيف انا نيجاتيف بور ديمونسيوني لا بوتر سي كوا لو مومون ماكسيمال ها لو مومون ماكس مومون دو فليكسيون ماكس سي Ou moins 20. C'est-à-dire que le moins ou le plus, c'est seulement le sens. On raisonne en valeur absolue. Le moins ou le plus, c'est le sens de rotation. Mais la valeur maximale, c'est 20. Et mathématiquement parlant, maximale, c'est 8. Ou 8 ans, mathématiquement parlant. On le dit physiquement, alors le moins 20, c'est la valeur maximale. Donc si on veut dimensionner de la poutre, alors, tout simplement, on va mettre avec le contrainte de flexion. Est égal au moment de flexion max divisé par WELZ, ça sera inférieur à sigma E, avec sigma E pour le S235, c'est sigma E est égal à 235 mégapascal, et il a dit est égal à 235 mégapascal. Il est qu'un header, qu'un S275, alors sigma E, il y a 1575 mégapascal. Et il a dit d'abord, il وهذه عندي دونك نقدروا نجبدوا دبليو ال زد ونشوفوها فين في ميموتيك نجبدوا ميموتيك شنو هو دبليو ال زد هنايا نشوفوا لورو كود
الا خدامين انت بالاوروكود كتشوفوا دبليو في ال زد على حسب لا كلاس. الا كان كلاس 1 ولا كلاس 2 راه اون بو ميتر دبليو في بي ال نريزونيو بدبليو في بي ال زد. غالبا الاي بي او كيكون كلاس 1 دونك نريزونيو سيغ لو دبليو في بي ال. دو توت فاسون هذا مومون دو فليكسيون ماكس هو موان 20، ولكن لوجيكمون بارلون هاد موان 20 il existe seulement في l'extrémité ديال لا بوتر. وانا جو في بيناليزي مثلا هذا غيعطيني ديمونسيونمون جو سي با نقدر يعطيني اي بي او 360 مثلا اكزومبل. هذه راه غير عاليه ما ماشي سيور. اوكي اي بي او 360 في ديمونسيونمون علاش؟ باسكو جي ديمونسيوني باغ موان 20. اوكي دونك انا جو في ميتر اي بي او 360 ici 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 فهاد البلايص كاع كاملين اي بي او 360 ميم alors que ici j'ai seulement 8 tonnes où je vais mettre IPU 360. C'est mal optimisé. Et là, quand chez Wahed, c'est même théoriquement parlant, il peut même fabriquer une section variable. Radio 4Z. Radio 4LKS. Alors, c'est Radio 4Z. Il faut que un profil idéal pour la caméra. Profilé en I ou lequel faut le fabriquer. Sinon, on peut mettre une autre astuce. Au lieu de dimensionner par 20 tonnes ou la 18 tonnes, là on veut dimensionner par 8 tonnes. On va dimensionner la poutre sur 8 tonnes. Donc là, chauffe la différence. Alors normalement, c'est comme si je vais réduire ça de 250%. Je vais réduire le moment maximal de 250%. Et au lieu de mettre un IPE 360, je vais mettre seulement un IPE à 240 ou là 270. Bien qu'en termes de poids, c'est une optimisation considérable. Donc je n'ai la solution, puisque j'ai 8 tonnes, je veux dimensionner par 8 tonnes, c'est une décision que j'ai fait moi-même. C'est une décision que j'ai fait moi-même. نقدر انا تكون عندي اون اوتر ديسيزيون نقول انا جو فو ديمونسيوني باغ 10 طن مزيانه تاعي. اوكي غير انا علاش اختاريت 8 طن باسكو جي فيو كو 8 طن اكزيست هنا او ميليو كيلكو باغ او ميليو ونشوف واش اسكو سي فيزابل حيت لوجيكمون بارلون هاد لو مومون سي جو رومونت هنا يل باس كيلكو باغ باغ موان 8 طن فوا متر هنا يل باس باغ موان 8 ياك. دونك هاد لا بارتي كي ديباس 8 tonnes que j'ai dimensionné la poutre. J'ai décidé de mettre un IPE au lieu de un IPE métino. La partie qui dépasse les 8 tonnes, je vais la renforcer par un jar. Ok. Ouais, là, je tiens la vue lire un petit peu comme ça. Là, je vais aller à chouiller. هذا راه جار وهنا غيبقى لك ان سول بروفيل. اوكي دونك هذا هو الانتيغي ديال الجاري. هنايا غير باش كنزيد ناكد ديما كنعطي واحد ليكزومبل بوغ فوار اسكو فوز افي كومبري. سي باغ اكزومبل جي هاد لو كا افيك ان دياغرام كوم سا وي نيمبورت كوا نديرو هادي مثلا فيها 8 طن هادي 6 طن وهنا عندي 10 طن. اسكو جو بو ميتر ان جار اي با دانتيغي دو ميتر ان جار ياك علاش حيت اصلا لو مومون ماكسيمال اكزيست في لو ميليو. اكزومبل اخر مثلا عندي هنايا بحال هكا هادي 8 طن هادي 10 طن وهادي 30 طن. ها دونك انا جو في ميتر هذاك لو جاري في ان سول كوتي. سي با لا بين دو ميتر لو جاري في لوتر كوتي. مفهوم دونك هذا هو الانتيغي ديال الجاري. سي بور اوبتيميزي لو بروفيلي لور ديال هذاك لو ديمونسيون. سي تو انليف هاد لي جاري اون فا اوتيليزي لو مومون اكزيستون هنا كوم مومون ديمونسيون. هو اللي غادي ديمونسيوني
وغادي يخرج لنا بروفيل كبير. اوكي نقدو نديرو تقدر تسوبريمي جاري ودير هذاك لو تيست سينو دير انا اكزرسيس في هذا لو سونس دير افيك جاري سون جاري بلا كونسيبسيون ديال لاسامبلاج بكل شيء. اوكي دونك دابا غادي ندير نكليكيو على هذا كومسا ونديرو ليه تيب كوبي ياك دونك كوبي من هنا لهنا. اوكي دابا اون فا ديسيني كوا اون فا ديسيني لي نسيت جي با امبورتي هاديك لا بودغ دو كومبريسيون ماشي مشكل. دونك انا جو في ديسيني لي بان اي لي ليس نبداو بلي ليس هما لي ساهلين قلنا لي ليس اون فا لي ديسيني باغ لو UPN 100 دونك UPN 100 وقلنا انا بلا ما ندخلو في هاديك لو ديتاي ديال الفون اكسيتيرا مثلا on va dire que les pannes ils sont espacés par à peu près 2 mètres. Hier, on a dit 14 mètres de longueur. 14 divisé par 2 7. Il y a 7. Il y a 8 lisses. Il y a 8 lisses. Donc, on va dire que dessiner le UPN 100. On a la tête du poteau. C'est la tête du poteau tchéni. On a la vue de la vue. Ah, UPN. Ok. Ou, mon bête, je vais dire je vais choisir de le profiler. Je vais me faire copier. Copier combien de fois? Chaque année, je vais faire un peu de قلنا غنديرو 8 دونك غادي دابا خصنا نكوبيو 7 د المرات باقي 7 ها لا حنا غنرسموه بعدا ومن بعد نديكاليوه دونك غديروه ديرو هنايا 07 لا ديستانس ديال لو ديكالا سي سويفون كيل اكس سويفون لاك زد دونك اون فا ميتر 0 موان 2 حيت كونتخيغمون لاك زد لا 0 0 moins 2 ok copy ça va هذا شي سلوم رسمنا شي سلوم صغير ok ونجيو هنا ونهبطو هذا شويه حيت اون بو با لو ميتر او ميم نيفو ديال بيت بوت ديال لاكس ديالو ok تتحتاني on va le soulever donc le fouqani on va le faire descendre un petit peu ou avec le tahtani on va le soulever donc nchdou hada bada chhal nhabtouh taqriban donc taqriban nus dialo la daba hit wa chofou kifash marsoum hou hadik fahmtk ta alash qelti nus dialo سي با لا بين النص ديالو ها هو علاش قال لك النص ديالو حيت قال لك زعما هذا غينزل مازال غندورو انا راه ندورو هو الاول بعدا عاد باش تفهموني حتى حيت ما خصوش يبقى في هاد البوزيسيون هادي ندورو لونغل دو روتاسيون ديال غنافيشي لو روبير لوكال باش نفهموا احسن شي كيبان لكم ديما لو زاد اللي فيغ لو بغيت هاد لو زاد يولي فيغ نشوف دابا الزاد ديالو هو هذا لا بغيتو انا يشوف الفوق بغيت هادي يشوف الفوق ماشي الاحمر يعني لاكس فيغ لا لاكس فيغ خصو يكون فيغ لو با موان 90 نورمال حيت 90 في السونس هورير 90 هي من هنا لهنا غيدور هكا دونك موان 90 هي 260 هي درتي 360 موان دونك غادي نديرو روتاسيون
inclinée, rotation, structure. شنو سيكون نشوف لتحت هاو شوف هاو دابا الى مشيتي هكا دونك نديرو لي 270 دونك مزيان هذا باش دابا اون فا لو فيغ ديسوندر دابا ما تبقاش ليا ديك القضيه ديال تزيد النص دونك اون فا لو فيغ ديسوندر دو كومبيان نقولوا مثلا واحد 20 سنتيم قد المسطار غيهبط بواحد قد دوبل سنتيمتر اوكي 3 سنتيم كاع لا 3 ديسيمتر زعما 30 سنتيم شوف ما بين 20 حتى 30 سنتيم نديرو حنا 20 بركه كافيه دونك نديرو ترانسلاسيون هاد المره غنديرو ديبلاسي ماشي كوبي ديبلاسي شحال 0 اسباس 0 اسباس موان 02 ما تنساوش ديرو ديبلاسي ابليكي ها هو نزل اوكي هذاك التحتاني غنديرو ليه نفس القضيه غير هو هاد المره غنديرو ليه بلوس ياك اختارو هذا ديبلاسي 0 0 0 2 درت ديبلاسي الحمد لله ها كيفاش لي ديستونس ماشي مشكله لا حيت اصلا هادي كتكون ماكس كتكون زعما لا فالور موين كتكون لا فالور زعما ماكسيمال الا درتي 1.8 الا كان كيسيبورتي 2 راه يقدر سيبورتي 1.8 ما يقدرش سيبورتي اكثر تزيد فيها لي مشكل اوكي دونك هو رسمنا لي ليست ديجا اون دو لي ديكالي فيغ لو فيغ ليكستيريور ولكن باغي تسناو عليا واحد شويه دابا اون دو ديسيني لي بان عافاكم لاحظوا مزيان شويه راه دير لونغيستريور شويه ندوزو لكم وتبعوني الاخوان وهذا الشيء اللي اتفقنا عليه الشيء اللي اتفقنا عليه يلا حتى واحد شويه شوف بوغ لي بان كاين ان بتي بروبليم في لي بان سي باغ اكزومبل جو ديسين واحد لا بان دابا في هذا لو بلان شنو البروبليم كي فا تيتر كريي شنو لو بروبليم كي فا تيتر كريي سي جو ديسين هذيك لا بان لا بان اللي فا تيتر ديسيني دون كيل روبير شمن روبير بعدا Le repère. Les repères. Là. Ah. Contrôle Q. Non. D'une épaisseur liée très réduite, alors qu'est-ce qu'il y a ? On dirait que sur un plan très réduit, dans la haute de la classe, l'épaisseur de l'eau 0,6. Et si le bord est fermé, il y a une place qui est ouverte. Qu'est-ce qu'il y a ? Qu'est-ce qu'il y a ? Qu'est-ce qu'il y a 20 centimes. C'est le béton qui dimensionne la haute, mais il n'y a pas de l'hélice. حيت الحيط ديجا هز راسو براسو بار كونتر البارطاج تري زيبي لي عندو ليبيسور لي تري ريدويت ياك جو بو با لو ميتر سيغ اون لونغور ديال 6 متر ولا 10 متر
je dois casser avec la longueur par des poutres. Bhal ghadi nkalif des poutres wara. Au lieu d'avoir 6 mètres, un bardage, fait le haït là. L'air sont déjà. Ah? Le bardage, je vais porter. علاش ما غيغيرش الكالكول؟ كيغير الكالكول حيت هو غادي نورمالمون لي ليس ابار لو فات ديال انهم ايل فون سوبورتي هذاك لو بارداج راه ايل فون ايدي هذوك لا بوتر ولا بيان لو بوتو في الديفيرسمون في لا ستابيليتي ديال الديفيرسمون ياك كيفاش؟ دابا السيد زعما غيبقى يدخل لي شارج هو الفون كيفاش غادي يدير مع الفون اون بلوس دو سا وي سمح لي دي نيمبورت كو هادشي اللي قالوا حيت دو فاصون اصلا لي سي لي بان راه بارمي لي شوز اللي ساويين تماما في الديموسيون ماكاش لي ما رسمهمش انا ديموسيونيل هما الاولي خصني نبدا فيهم اون بليس فاش قلت لكم لا ديغنييغ فوا بان حتى الديمونسيونمون ديال في الشاربونت ديمونسيون في الشاربونت اون فا سويفغ لا ديسون دو شارج يعني عندك لو فون باغ اكزومبل لي فا اتاكي لو بارداج هذاك البارداج يفا ترونسميتر لي فوغ اكيل اليمون في الاول بارداج عندك الكوفيرتور ديال لا ستركتور ياك اول حاجه غادي اتاكي لو فون سي لي بان و لي ليس كاينين ممكن خاصني لي بان و لي ليس اي فوا كان كيتافيكتاو ليهم لي زيفور هما كي فون ترانسميتر البوتو ترافيرس دابا انت كتجي كتقول لي حيد هذوك لي بان و لي ليس وانا ندير الخدمه ديال انا داك اشاك فوا نفكر شحال هذاك لي بان و لي ليس غيدوزو ليا لي فور البوتو لا ترافيرس هي راه فيزابل راك حتى كدير في الكونسيبسيون راه كلشي لي فيزابل ولكن علاش غادي ندير انا بحال هكا الوغ كو روبو بو فيغ لو ترافاي فهمتي بحال دابا انت كتجي كتقول لي راه الروبو غادي يدير لي 95% ديال غادي لي 100% ديال الخدمه انت تجي تقول لي لا انا ندير هذيك 5% يديرها 95% والسيد داير 95% فهمتي المهم دو فاسون راه تو لي ميثود سون كوريكت غير كل واحد ولابخوش ديالو كاع كاين اللي كيشد لا شاربونت لا ستركتور ميتاليك كامله كيديمونسيونيها 2 دي كي ما كيرسمهاش حتى 3 دي كيرسم البار كيرسمها بوتر سيغ دو زابوي وي ديمونسيونيها ويخرج النوت كالكول كيشد البوطو والكادر بوحدو ويديمونسيونيه غير 2 دي وكيخرج لا نوت دو كالكول اكسيتيرا كاين بزاف ديال لي ميثود دو ترافاي المهم عرفتي دابا لو رول ديال لي ليس وديال لي بان شنو هو دو سيبورتي هذاك لو بارداج اوكي دونك بقى لينا دابا لي بان سي جو ديسين هذوك لي بان او بيان لي ليس هاد لي بان يفون تيتر ديسيني دون كيل روبير في لو روبير
لا دابا لي بان شوف انا نعاود نوريكم الديسان ديالو لي بان يعني خاصهم يكونوا تما مايلين بالميم اونغل ولكن سي جو ديسين سي جو ديسين هنا واحد لابان درت كليكيت هنا وكليكيت هنا اسكو لابان فات اتر انكليني ها نرسموها كاع حنا هانت نرسموها هانت اي بي او لا نشوفها من هنا انا بس نبينها لكم كاع ها هي ها نحيد روبير لوكال تبان لكم شوف لا سيميل شوف لا سيميل باراليل مع مع لو سول حنا خاصها تكون انكليني بلو ميم خاصها تكون انكليني بلو ميم اونغل دونك كومون فير غادي تزقلها في الفصيلة عاوتاني المهم كاين اون ميثود فاسيل بوغ لو فيغ هي سوبريمي ها ما بين غادي نكري واحد لو بلون باراليل كتجي لهنا كونترول كي هادي كونترول كي شا بات لكم واحد هادي صرفتي لي طول ياك شوفي روبير لوكال بار 3 بوان روبير لوكال بار 3 بوان اوكي دونك On va créer le repère local par 3 points. Cliquez là. Qui veut déterminer 3 points. C'est normal. Pour déterminer un plan, il reste 3 points. Allez, je clique là. Repère local par 3 points. C'est ça. Fikine de vue. Ok. Donc, repère local par 3 points. Je vais là. اوه عطاني اون فيو بيربونديكولير لا طواتور دابا راه حنا بحال تقول نيشان فوق من لا طواتور باش عرفتي انت بانك بيربونديكولير على لا طواتور لي بوطو ما كيبانوش شي كو كان كوكتي مايله شويه غيبانو لك رجلين شويه خارجين دابا انا الا شتيني من الفوق نيشان غيبان لك الراس ديالي تبان لك دائره ولكن انت تانكليني شويه غيبدا يبان لك شويه رجليه خارجين ولا شي حاجه اوكي دونك هنا كيبان بان تو لي تو كاشي دونك غادي نديرو دابا باش نرسمو لي بان وهذا سي ان روبير هذا الروبير اللي انا فيه دابا راني بيربونديكولير اي حاجه غادي ترسمها غترسمها في لو بلون ديال لا طواتور نعم شو لوكال اكس واي اكس واي مالو 3 هادي اكس واي 3D اكس واي 3D فوالا حيت دابا انت بيربونديكولير
لا ولكن ما تكونش ما تحلش المشكله سي تان ريبير جلوبال دابا حنا قلنا كري قرا هادي قرا اكس ايغريك زد وشو تحت منا لوكال سي تان ريبير لوكال في كاين ديال لا تواتور صافي ولا بلا ميم مانيير عندنا دابا دي متر دي متر ديفيزي بار دو هي 5 يعني شحال من لي شحال من بان 5 لا 6 قلنا 10 ديفيزي بار 2 هي 5 5 اونتراكس هي 6 هي 6 بان دونك غادي نكريو دابا اون بار اون اي بي او 100 انا يفو فيغ اتونسيون انا من الاحسن كاع انا نمشي لهنا لتحت احسن حتى كيبان لكم انا واحد جوج نقيطات هذيك شويه ديال الجاري كيبان حيت الجاري مايل شويه غيبان شويه من الاحسن نخدم في هذا الشيء هذا اي بي او 100 صافي وشوف لحظه انا كي افيشي لي غير هذاك الشيء اللي باين في هذا لو بلان ما افيشيش لي انا اش او ا حيت ما كيبانوش في هذا لو بلان دونك ونجي هنا وندير نكليكي على هذا وندير ليه كوبي قلنا غنديرو 6 يعني غنكوبيوه دابا 5 فوا بقات لينا 5 ليس شمن فيكتور 0 بير لوكال بيان سور 0 2 متر 0 ياك اوكي ها هو بقى لي دابا عاوتاني اون دو ديكالي ان تي بو هذا شحال ديكاليو ها دابا هذاك اللي في الجنب اللي شويه كريتيك باسكو هذاك اللي في الجنب ما تنساش بان راه كاين ان بوطو هنا دابا هو راه راس ملك هنا ها بعيد شويه دونك خصني ندير شي 300 هذا تقريبا 300 ملم يا علاش حيت انت شوف حيت البوطو هو هذا البوطو داير هكا ياك وعاد باش جايه لا ترافيرس افيك بلاتين بيان سور ايتترا دونك هنايا كون فو فوي جو ميتر واحد لابان هي دابا فاش رسمتها الروبو راه بالنسبه لي هاد هادي راه واصله حتى لهنا حيت كيلاقي لي نو لو نو ديال ليكستريميتي ديال هذا مع لو نو ديال ليكستريميتي ديال هذا دونك بالنسبه لي راه كاينه هنايا سي بون حنايا دابا في الريزونمون ديالنا بغينا نديكاليو هذاك لو اي بي او بويسكو دابا الاي بي او حنا كيسحاب لينا راه كاين هنا كيسحاب لينا كاين هنا قلنا غنديكاليوه بواحد واحد 10 سنتيم ولا 15 سنتيم اوكي 15 سنتيم اوغ هذا الشيء في الواقع باغي ديكاليو ولكن سي الروبو ها نورمالمون راه خصك ديكالي حتى بهاد حيت هو راه بالنسبه للروبو راك درتيه هنا اوكي دونك هادي خصك تزيد بعدا واحد حيت حنا دابا راسمين بالاش او 300 ولكن راه ما متاكدينش بانه هو اللي غيبقى اش او 300 لا مواتي ديالو سي 15 سنتيم يقدر يوصل حتى لاش او 400 مثلا قول 20 بلس 15 شي 35 دو شي 350 باش غادي نديكاليو اوكي هذا الريزونمون ما كاينش في الجهه الاخرى في الفيتاج ما عنديش ان بوطو فهمتي دونك هاد الجهه هادي جو في لو ديكالي ماشي مشكل دونك جو في واحد داخل ها هذا جو داخل باريس اه هادي دابا هادي مستعمل لكم بغيت دابا انا ندير لا شارب كونفيكاسيون لا ولا ما يخرجاش لك نقولش لك كاين انترفيرون ما بين حيت هو كيلاقي لي نو هو كيريزوني باغ لي نو هو راه بحال شي الروبو داير بحال تابع ان كورون الكتريك بالنسبه ليه لا كونترينت بحال شي كورون الكتريك سواء يلقى في ديك البوان فين كيتلاقاو باش يدوز من لهبط لتحت
يهبط هذيك لا شارج للجهه الاخرى. ما حدك وقتاش كيعطيك ليغور ملي كيعطيك ليغور ديال ستركتور ديس جوانت كيجي يدوز ليفور من ليفور لبلاصه لبلاصه ما كيلقاش فيه كيقول لك راه عندك ستركتور ديس جوانت. داكشي اللي رسمتيه غادي يخدم به. دونك دونك زيرو غنديرو هنايا مثلا نقولو 300 سنتيمين 0.3 0 ابليكي ديبلاسي مزيان ها هي. اما هذاك اللي الفوق هذاك 15 حيت ما عندوش هذا المشكل ديال البوطو ديبلاسيو 15 دونك نديرو ليه ديبلاسي موان 15 0 موان 0.15 0 ابليكي صافي. دابا الا درت تيرمين تقدر دير تيرميني ولكن كوم فو فوي هنايا اون با كونترول كي شاف راه الا كري فيو 1 هادي الفيو 1 يعني نقدروا نحتاجوها من بعد جو بو لا غاردي ونمشي لهنا نرجع للفيو وسلام. من الاحسن ما تسدوهاش حيت مازال كاين حتى لي كونترفونتمون فاليدي سيني في هاد لو بلان. دونك نخليها انا محلوله ها هي اوكي. شو سليم؟ ها زعما دير كوبي كولي دابا صافي. لا زعما سليم داك لي البوان اللي نقدر نقول لكم هذه سي با تري انتريسون باش ديروه نقدر نتفق عليكم ماشي انتريسون هما لي لي زيكسونترمون حيت نورمالمون ما تنساش عندك هنايا في هاد لي بان لي بان شو كيفاش مرسومين خصهم يكونوا طالعين شو بعدا كيفاش رسموهم لي انا شي هادي واخا تكون بغيتي ديرها ما تصدقش غلطنا في شي حاجه. شوف شو كيفاش رسم لي لي بان وهادي شاده الوسط هادي صحيحه ولكن في لاكروشاج هنا مشى لي كاين شي غلط هنا لا نعاود نسوبريميهم سوبريمي نسوبريمي لي نو لي ما عندي ما ندير بهم نو سوبريمي او supprimer les nœuds. Les nœuds, tous les nœuds. Mais comment est-ce que ça fait avec le loul? الجاري الجاري ولكن انا رسمتها في جهه اخرى دابا جايه ديال الجاري هذه هي ديال الجاري تسنى تخوتي شدات في الجاري وقيلا بكل فاصل حنا دابا راه في الغوبيغ لوكال دابا حتى دابا الا رسمتها واخا تخوتي انا باقي في الغوبير لوكال ديال لا طواتور دونك راه جو بو ديسيني دابا لو اي بي او سون من هنا لهنا ونديرو ليه
copier suivant l'axe Y 0, 2, 0, le copier 5 fois. OK. وهذا قلنا غادي نحركوه ديبلاسي 0 0 3 0 ابليكي وهذا نديرو ليه ديبلاسي 0 موان 0.15 0 نشوفوا كيفاش عاطي هاد الفيو دابا مزيان وقيلا لا لا دابا مزيان لا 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 ماشي وقع لي راه انا اللي غلطت جو بونس راه كان صحيح هو كيبان هكا هو دابا هنا راه كيف المليون نتاكدوا من الجهه اخرى حتى هنا كيف المليون شتي اه هي في المليون في المليون راه غير لا فيشاج ما عرفت كيفاش طاير اييه نورمالمون خصني نديرو الفوق اه فوق منه واحد القضية اسمع هنا دابا لي بان نورمالمون يسخن اسمع سميت دابا بالنسبة لي بان يسخن ديبوزي سور ليل سوبيريور هاد لانفورماسيون هادي فين غنحتاجها لا ما انا في الروبو اللي كيهمني هي ديك لا ترانسميسيون ديال لي فور اللي قلت لكم لي فور من البرداج خصو يدوز البان وليليس من البان ليليس يدوز البوطو والترافيرس ومن البوطو والترافيرس يدوز الفونداسيون لا انا غنتحكم في هادشي انا غادي نقادو حنا راه نقادو هادشي دو تيل فاسون يكون هادشي اوكي ولكن واش كاينه اون ديفيرونس تكون لا شارج محطوطه سوا في سنتر غرافيتي ولا تكون في لي سوبيريور واش كاينه اون ديفيرونس هاد لي بارامتر لي امبورطون في اون سول شوز هي لو نيفو دو شارجمون الي امبورطون سولمون في ديفيرسمون واش هذيك لا بوتر اي فاس ديفيرسي ولا لا ياك هذيك جو بو لا بارامتري نقدر انا نقول روبو راه لا شارج راه الي ترانسميز من ليل سوبيريور جو بو لا بارامتري او بيان جو بو لا ديسيني tu peux la dessiner ça va prendre du temps ou là tu peux la paramétrer OK في الباراميتراج غادي تقول لي راه لي فور كيدوز من هاد البروفيلي لهاد البروفيلي من ليل سوبيريور ماشي من السونتر دو غرافيتي ماشي من لاكس ديال السونتر غرافيتي هذا سي ان باراميتراج لي فاسيلمون كيدار اوكي دونك هذا تقدر ما ترسموش انا مثلا نوريكم كيفاش ترسموها في لي بان نوريكم كيفاش ترسموها في لي بان بلا ما نضيعوا فيه الوقت في ليليس اوكي حيت كيف ما قلت لكم راه سي كيستيون دو باراميتراج راه عندك دوز اوبسيون سوا ترسمها سوا تباراميتريها حنا بيان سور بويسكو الباراميتر سي بلو فاسيل نخليوها حنا في لي باراميتر نونبيش نوريكم كيفاش ترسموها مثلا بوغ لي بان لا ماشي راه هادي صحيحه مثلا في لي سوليف في البلونشي مثلا انت اللي خاصك تفيكسي هاد فكا اخر ما يمكنش لي يدير لك دونك شوف علاش انا قلت لكم دو دي سيني سا وشوف هذاك الشيء علاش دابا قلنا غنديروا لونغوجيسترمون انا نعطيكم واحد 5 دقائق تبعوني دغيا دونك غنطلع هنا كاع لي بروفيلي دابا نحيد هذا غنطلع كاع لي بروفيلي تو لي بار
ماشي تو لي بار انا دابا الا درت هنا كيعطيني غير لوبسيون ديال تو لي بار يعني ديزيني تو لي بار انا جو فو شوازيغ سولمون لي اي بي او 100 صافي اوكي دونك سي جو فو شوازيغ هاد لي اي بي او 100 انت هادي ما كعطينيش شوازيغ سولمون لي اي بي او 100 دونك كاينه واحد لا ميثود هي ديال لي غروب سواء انك تبرز ولكن اذا كانوا عندك دي لي غروب باش مزيانين واخا يكونوا لو ميم بروفيلي tu peux distinguer entre les profils. Yeah. Par contre, هنا مثلا ندير هنايا نكليكي على هذه العلامه ديال الاستفهام هنايا اي جو في شوازيغ تو لي اي بي او اوكي انا طلعتهم الفوق انا شوازيتهم كاملين في دقه واحده دابا اون فوا tu les as choisi yeah. تقدر تكري بهم ان جروب الا بغيتي كاع باش ماشي اشاك فوا تدخل هاد لا باغ هادي ديال السيليكسيون وطلع كاع لي اي بي او ياك بدا تقلب عليهم هاد لا ديماش بغيتي صافي تتهنى منها كتجي لهادي اللي حداها جروب كتجي هادي حداها جروب شا قبيله درت واحد دو فلاش طلعتهم دابا غادي نهبطهم صافي ملي كتجي تهبطهم كيقول لك شمن كولور نعطيهم عطيهم حتى لا كولور اللي بغيتي مثلا ندير جرون لو نون ديالهم نسميهم لي لي بان اوكي ودير لي اكسبتي هو كري ان جروب سميتو لي بان فيرمي دابا الا ملي كتجي لهنايا استنى ملي كتجي لهنا انا نحيدهم دابا نحيدهم دابا ندير لهم بحال هكا حيت دابا هنايا صدقات لينا حيت عارفين كاين اي بي او 100 واحد اللي كاين هو ديال لي بان ولكن ايماجين انت عندك حتى لي ليست هما اي بي او 100 غتولي حتى هما تاجوتيهم دونك هكا تقدر تجي دابا لهنا ودير في بلاص ما ديزيني بدي بروفيلي ديزيني باش بلي جروب جي عند لي بان تقول لهم ها هو اختار لي بان اوكي هادي دابا ما غاتبانش لكم الانتيري ديالها ولكن حتى انت توحلو ملي غتبغي تديزيني كاع لي بان في خطره وانت عندك 100 بان ولي بان فيهم اي بي او 100 ولي ليست هما فيهم اي بي او 100 غادي سواء انك غادي تبقى غادي بان بان سواء انك تختار كاع لي اي بي او 100 ودير كونترول موان لي ليست عاوتاني كاع كامل ما جاتش دونك انا في هذا لو كا تو فا كري ان جروب وتهنى ومن الاحسن دابا دير لي جروب من الاحسن ها ما حد باقي في الاول هذا مثلا ناخذ هاد ناخذوا هادو شكون هما لي بوطو ياك لي بوطو نطلعهم نجي للجروب نهبطهم نعطيهم اون اوتر كولور صفرين ونسميهم بوط اكسبت هاد لو شو كولور جو بونس اللي بغيت غيكون عندو شي حاجه علاش بحال زعما ليكزومبل ديال لوطوكار هو كدير لا سيليكسيون بار كولور ها اه كتقدر تختار ال بالكولور كدير لا سيليكسيون اه تقدر راه سي لو ميم كونستركتور يقدر يكون عند في هاد لوبسيون اللي كان عمري ما خدمت بها كنخدم بهادي كنختار لي بوطو نختار دونك نمشي عاوتاني لي شنو باقي لنا لي ليس ياك لي ليس يو بي ان انا طلعتهم كاع كاملين وجينا جروب ونهبطهم سوا انا غادي نديرهم دابا فوق البروفيل حنا جايين نديرهم هنايا خضر احمر غنديرهم مثلا احمر نسميهم ليس لومبو اوكي اكسبتي انا دابا كريت هذا شنو باقي لي لي ترافيرس ياك ترافيرس نجي هنايا اي بي 260 ماشي اي بي 270 مي اي بي 300 نطلعهم ها ما طلعوا لي الجوج نجي لهنايا نهبطهم نعطيهم اون كولور ونسميهم ترافيرس اكسبت يعني كلهم دابا كريت ونقدر ميم دابا فيرمي نقدر ميم دابا في هذيك لافيشاج اسمع شوف مزيان هكاك هذيك ميم في هاد لافيشاج او ليو دافيشي ديزينياسيون بار كولور يعني لي جون بار كولور غندير جروب اي Groupe légende par couleur. Ahmad Abakhar Julia.
les pannes, les lisses, les pans, les traverses, les poteaux, كل واحد بلي كولور ديالو. OK. بلي كولور خرجوا شويه من الشكل ولكن المهم. صافي؟ ها؟ وا دير الالوان اللي بغيتي انت. دابا انا عزري هاد الالوان. انت ديري الغوز، ديري الموف. صافي دونك نديرو بحال هكا صافي سالينا ياك. دابا بقى لينا لي بان، نوريكم غير لوبسيون. قلت لكم راه سي با انتيريسون، ماشي مهم، حيت اون بو لو فيغ في الكوتي باراميتراج. نوباش نوريكم لي بان، نوريكم لي بان كومون لي ديكالي، وناخدو ونعطيكم واحد 5 مينوت تبعوني. غنختار دابا انت، دابا سي بلو فاسيل دو شوازيغ تو لي بان لي جروب بان، طلعهم فيرمي ونجي لهنايا ندير ستركتور كاركتيريستيك اديسيونيل. لا كاركتيريستيك، لا ماشي كاركتيريستيك، فين هو اكسنترومون؟ هاي اكسنترومون شتيها، هاي كونترول كو اكسنترومون. هاي دابا شوف هنايا كيخرج لك بزاف ديال لي زيكسنترومون. هادو ديالو، دبر راسو. انا علاش جي با انتيغي دوتيليزي شي اكسنترومون ديالو هو. انا جو فو كري ان اكسنترومون غولاتيف، يعني دابا لي بان خصهم يكونوا فوق من لا ترافيرس. لا ترافيرس لي فاريابل. دابا راه عندي اي بي 300، تقدر تولي من بعد اي بي 330 ولا تقدر تنزل. وانت الا درتي طلعها بالنص ديال 300 تتبدل الترافيرس، غيبقاو مهزوزين 300. دونك خصني ندير شي باراميتراج يكون غولاتيف. دونك اشنو كدير؟ كنكري ان نوفو اكسنترومون، نسمي اكسنترومون بان ياك. نديرو اكسنترومون بان ونديرو ماشي ابسولو، مي نديرو غولاتيف. غولاتيفمون اكيل بوتر، اكيل اوبجي، كتكليكي على هذا وكدير ليه بارابور لا ترافيرس ياك. وكتجي هنا وكتقولي البوزيسيون ديال لو بروفيلي. هنا خصك تعرف لو بوزيسيون ديال البروفيلي. غنديرو في بلاصه ما يكون من سونتر جرافيتي، غيكون من التحت ديال البروفيلي. والديزاكساج غادي يكون فيغ لو، مثلا فيغ لو ديال هاد البروفيلي لاخر. اوكي، وندير اجوتي فيرمي. ونأوا دابا اكسنترومون بان كو جي كريي، ونشوف شنو عطى. ماشي بالضروره يعطيك. دابا انا ما افيشيش لو روبير لوكال وهاديك التخربع. ها هو طلع الفوق شتي. دابا هادو هما لا رياليتي دي شوز، ولكن ملي كتخرج كتمشي شتي على حتى. علاش؟ حيت في لافيشاج اون لا با مونتري. نجي هنا ندير افيشاج اكسنترومون، مثلا فين هي اكسنترومون؟ اكسنترومون كتكون هنا في الفافوري، كتكون ها هي اكسنترومون. ابليكي، ها هو كي افيشي، يخليها افيشي ما يحيدهاش. ولكن هاد لو ديتاي هذا ماشي مهم، ماشي بالضروره ديروه بلا ما تضيعوا فيه الوقت، حيت اون بو لو باغاميتري في الار دي ام. انا اللي كيهمني هو ان ليفور من هاد البان لهاد لا ترافيرس يدوا سو فيغ او نيفو دو لا سيميل ياك. هادي جو بو لو باغاميتري في الار دي ام بلا ما نديرها في الديسان. اوكي، حيت علاش قلت لكم بحال هكا؟ حيت هادو اللي هنا في القنت خصنا نخرجهم شويه على برا. اوكي، اخر حاجه باش نعطيكم هنا ديروا نتوما ترسموا هادشي تبعوني. هو هاد كاينه هنايا في لاتيت، هادو نورمالمون كيخرجوا على برا كلهم. هادو حتى هما قلنا لكم دابا سي با لا بين تخرجوهم. بغيتو تخرجوهم ديروا ليكزيرسيس الا بغيتو ترينيو شويه، خرجوهم على برا. ولكن كيبقى لي دابا هاد بور كومبليتي لو كادر، هاد لو بروفيلي هذا راه بحال ترافيرس طالعه وترافيرس طالعه، ولكن ما كاينش عندي لا فان ديالو. سي ندير لي اون بوتر دو كومبريسيون. ندير لي اون بوتر دو كومبريسيون هنايا، غناخدها اون بروفيلي اش او ا اش او ا 100. ديما كنديروها اش او ا، كتكون ارتيكول نديرو اش او ا وندير لي 100 اجوتي فيرمي ونديسينيو هاد البروفيلي من لا تيت. من الاحسن حيدو هاد الفيو من هاد لا تيت ديال البوطو، كتشد من تيت ديال البوطو لتيت ديال البوطو.
وكتكون ارتيكول كديرها بار كورنيير بولون واحد اوكي ونقدر كاع دابا بويسكو باقي كنرسم قبل ما نبقى ندير كوبي كولي حيت دابا قبل ما دير كوبي كولي كي كوبي كولي حتى لي جروب نديرو دابا جروب ندخلو دابا في جروب واخا كيبان ليكم بوحدو ولكن ملي غندير ليه كوبي كولي غيوليو منه بزاف فهمتي دونك غادي نديرو ليه نطلعو الاش 100 ها هو نمشيو للجروب نهبطوه ونسميوه بوتر de compression. Ça fait on atteint aux couleurs. C'est rose. Accepté. Et non, on va mettre le dessinage. Redessiner. Ah oui. Ça fait on dirait d'abord un copier-coller et on dirait pause. الكوبي كولي دابا دغيا كله ونديروا ليه بوز باش من بعد نرسموا لا فاساد دونك الكوبي كولي الاولى اللي غادي نديروا بعدا نحيد هاد ليكسونترومون كي برزط في الشوفه هذا باش تعرفوا بان راه كاين وصافي اوكي اييه نديروا بعدا سيميتري تما ها شي شيء من قد لونجل لونجل ديال لي بان لا ديجا بقات رسمناه في البلان دونك نديرو ها هو اوكي حيت هذا راه ماشي لو ميم اونجل هادي غادا هابطه وهادي طالعه OK دابا كيفاش ندوروه دابا كيف هو بروبوزي فير كوا دابا دونك غادي نجي من الفوق بحال هكا ونختار غير هادو ونديرهم بهذيك اللعيبه اللي كتشد كلشي اللي ادغوات يعني هذه بوينتي هكا بلا ما نشد البورتيك اللي قدامي واش خاصني نديكالي من مره واحد جوج ثلاثه اربعه خمسه سته د المرات دونك غادي نديرو ليه كوبي 6 فوا مش حال لو فيكتور يا اما تكتب ليه فيكتور يعني 06 لعيبات يا اما تجي تعبرو من هنا من هنا تلين واش بغيت تسنى نحبس لونغوجيسترومون بعدا باش ما يطولش هاد الفيديو اغيتي لونغوجيسترومون